ڊاڪٽر واري جلسي کي به ڪو مڙس ماڻهو پچائيندو. آئون صبح مان نوين بجي آيو آهيان، مون کي هينئر وارو مليو آهي ٻي بجي. صبح جو نوين جو آهي. 90 ڄڻا غزلن وارا. بابا جلسو آهي محفل نعت آ. غزل ٻڌلائڻ ته ان جي لاء وري الڳ هڪڙو پروگرام رکو محفل نعت جنهن ۾ سڄي سنڌ جا 360 اوهين محفل غزلائي گهرايو پوء جيڪي انهن کي ڀلا ڀليون ڪرڻيون هجن سي ڪر. اسان جي ته جان ڇڏيو. فلاڻو غزل فلاڻو نه ڪا دعوت نه ڪا ٻي ڪاپي بغل ۾ لڳي پئي آئون آيو آهيان. توکي چيو ڪنهن ته اچ. پوء هتي اسٽيج تي ويٺا هوندا پوء هرون ويٺا هڻندا چٺيون ويٺا ڏيندا سائين مان کي وارو ڏيو تون آيو ڇا جي لاء آهين. جان ڇڏ. سڄو ٽائيم غزل کائي ويا اسين اوٻاڳي ويٺا ڏيون ته مهرباني ڪريو ائين نه ڪندا آهيو. واعظ ته واعظ غزل ته غزل هڪڙي ڳالهه ڪريو. هي سپر اسٽور نه بنايو.